به برنامه که تایبەت ji bajarê Qamişlo ji paytexta Rojavayê Kurdistanê Slav û rêzlwa bên temaşavanên hêja hêdî hêdî em nêzîka 15 Gulanê roja zimanê Kurdî dibin. Ji nihava dam û destgeh û saziyên kurdewariyê li seranserî bajar û bajarokên Rojavayê Kurdistanê dest bi li darxistina civîn, konferans, panel û komxebatan dikin. îro jî saziya zimanê Kurdî sezekê û Kongreya Netewî ya Kurdistanê kenekê panêl û komxebatekê ji bo nîqaşkirina rewşa zimanê Kurdî li Rojavayê Kurdistanê li dar dixin. Gelek siyasetmedar, gelek rêveberên saziyên çandî û rewşenbîriyên Kurdî yên li seranserî axa Rojavayê Kurdistanê cihê xwe di vê panêl û komxebatê de digirin, nîqaş û fokusa wan jî li ser wê yekê ye ka divê çawa rewşa zimanê Kurdî were pêşxistin ew astengî û kelemên ku li pêşiya ziman hene divê çawa bi rêw rêbazên zanistî werin çareserkirin di heman demê de rewşa zimanê Kurdî û çawaniya miswegerkirina pêgeha zimanê Kurdî di destûra nû ya Sûriyê de jî ev pirs û babetên sereke bi şêweyekî dorfireh yek bi yek bi şêweyekî pisporane têne nîqaşkirin di heman demê de ji vê qadê peyameke dîrokî derdikeve ku zimanê Kurdî nasnameya me ye û em ê jî heta dawiyê têkoşîn û di heman demê de parastinekê bêhempa di ber ziman û kultûrê xwe de pêşkêş bikin. Belê temaşavanên hêja niha em ê biçin gel beşdarbûyên vê komxebatê û em ê nêrîn û fikrê wan di derbarê rewş û asta zimanê Kurdî li Rojavayê Kurdistanê ji wan siwal bikin. Em ê diyalogeke berfireh di derbarê zimanê Kurdî li Rojavayê Kurdistanê de pêk bînin. سعيد نورسي يكتش كسايتين كرداي آوارتي براسي دامزينا سزكي ده أزوينا ما مدون كذا كما تيجا ناس كنا زماني كردي فربي كنا زماني كردي كرداي برسا سياسية كردي Belê temaşavanên hêja semînera di derbarê rewşa zimanê Kurdî li Rojavayê Kurdistanê bi diyalog û nîqaşên beşdaran yên dorfireh berdewam dike. Em ê girîngiya vê semînerê û di heman demê de dahatûya zimanê Kurdî li Rojavayê Kurdistanê ji endama kenekê birêz taz baş bipirsin. Slav tevin heval taz spas dikim ji bo vê derfetê. Sağ ol. Zor spas her hebin destpêkê em li ser vê semînera we ya îro biçekî rawestin. Hûnê herî zêde di semînera xwe ya îro da li ser çi nîqaş bikin, herî zêde fokusa we wê li ser kîjan pirsên sereke û yên girîng be. بخير هاتنا وتكم وتسريداني ام شهيدي هرچا پرچه كردستاني بيرتينن وبجنا خال بريمبري واد طاوينن جبركو او سببن ايرو امل ودري دكارن بسربست بزماني كردي سيمينارا الدارخن جبر اف سيمينار گرنگياوي هي جبر بازدي مهي روجا زماني كردي جبر ويكي گرنگيا زماني كردي هي جبر ويكي سيمينار هاتل دارخستن هم عالیه کنکی و همجی سازیا زمانی سزکی سازیا زمانی کردی تنسیق نبرا موادا چی بوش برکو براستی زمانی کردی پر گرنگش بر زمانی کردی ناسنامه چانده هبونه زمانی کردی براستی زمانک ام وگلی کرد ام پر زمانی خوا گریداینه برکو زمانی کردی اوقاس شهید سر مستوى هرچه کردستان کردادان جبرکو بکاربن بزمان خو جیان بکند هم د روج آوادا هم د باشور دا هم د باکور دا هم د روج هلاد دا و حتی انهاجی هرچه کردستان خطریه دانه جبرکو ایریش پر السر کردا هی و سر کردستان هی جبر اف زمان
ناسنامه وقتی تدبیج زمان هر ولاتک هر کسک هر کسایتک اش دنیای بزمان خود آخوه بزمان خود خوینه بزمان خود بکاردینه ام جی و گلی کرد ام دخوازن زمان خو بکار بینن بزمان خو باخون زمان خو خوانا خو بکن زمان خو کارو خبات خو بدن مشاندن جبرکو بتیبت ام شورش روج آوادانه افقاس 13 سال ما شر و شورش ما دجي داعش كرج بركو ام بكاربن زمان خو باخبن ام بكارن زمان خو بباريزن ام بكارن دولات خدانه بآرامی بزمان خو باخبن جبروي كي روجا زمان هری گرنگه اجبر افدای که کرد کاریبون چند زمان کردی ده هندری زاروک خدانه بده آواکرن حتی او کسی گو جان خدا اجبر زمان خو 11-12 شهید مدانین چبو و دایکا کاریبو و زاروگال سر چند داوا سر زمان و فیری آخا ولاتی و بکش بروی که افقاس شهید مدانین ایرو لروج آوای کردستانی سوری دانه و اردگاریا سوری دانه ام جیاند کن جبر ام زمان خو با آخون ام زمان خوش کس نا خوازن جبر زمان مافکی خوازایه مافکی روایه یعنی کرد عرب سریان چرکس هر کس خوازه مافی خوشیان بکه اجی وگ همولاتی از خوازم مافی خو باخوم از ما زمان خو بنویسینم از زمان خو بخوینم مافی من یه نورماله یه خوازایه طبیعی یعنی اجبر نها وقتی دبیجن زمان کردی قدخه و کسی زمان کردی قدخه بکه کردجی و قبول ناکن جبه کرد به ناسنامه خو به زمان خو افقاس شهیدانین افقاس کارو خبات دان مشاندن اف 13 ساله جبر هفته تنه گرگ کرد یعنی 2 ساعتان 3 ساعتان تنه یعنی جمافه وانه کو بالزمان خوی دای که بخوینن هونه لسر ویا که چه ببیجن 2 ساعت نکافی نش زمانی کردی را بنرن زانینگاه روز آوا زانینگاه کردی چه بینه دبستان کردی چه به چند ساله زاروکن کردا بزمان خود آخوان زمان خود نویسینن وقتی نها بکن 2 ساعت گلو اف زاروک اف خواندکار چوانی خوانا خو او بکنه یعنی و چند ساله بزمان خود آخوان بزمان خود چند دبستان 2 ساعت تجارجی تراوانا که و از باور ناکم گل به کیجی قبول بکه اجبر ما فی زاروکی و تی بن بکرن زمان کردی وقتی از سوری دامه او جمت خوازن از بپارزم جمت خواستن از حمی واردات و سروات باجار خو حمی به دست دانن سرگل و هندگل سر من از زمان خو با آخوم بسر بست از زمان خو بچاند خو سربست بخوینم جمافی منه از مادم از پارستنا روز آوای کردستانی و از پارستنا سوری بکم جمافی من یه نورماله از بزمان خو با آخوم و از زمان خو دبستانی دا ببینم نه 2 ساعت تجارجی نکافیه و اف چند سال زاروکن ما تعدایل و بکرنه جبر زمان کردی چینا به 2 ساعت و اوجی وقت زمان امنا بکاتگی أقليات حتى أم بيجن ولا 2 ساعات بس جمراني أن ولا حصة جمرة بس جبر أم وكر السركة يالسر في آخر دجينو أب آخر ما يديرو راستي ولوية جبر وقتي تلسر أخو خوا جيان دكش ما فيتي تو بزمان خوا بناس ناما خوا بچان دا خوا تو دوی دری دا جیان بکه
و داوی دانیجی از بانگوازیگی تشینمش دایکی کرد رانه بیتر زاروگی کرد د چند داوا بدگریدان اجبرکو او دایکن شهیدا جی ریزو حرمتنا ام بجنا خل بروان تطوینن 13000 شهید میدانین جبر دایکی و کاری چند داوا گریدن زمان و گریدن جبر ویکی رحی خوا فدا کرن جبو آخا خوا و خاکا خوا زمان خوا بانگوازیام کسی اروپا جیان دکه آخا خوا بین گریدان زاروگ خواج بر چاندا اروپا ناو چاندا کردستانی اجبر مدید جی چقیس پشتگیریا روز آوازی گرتن بس هی بیتر بیوا بگریدان اجبر کو داوی کس آخا ولات مو بیتر مو بیوا گریدایه و بیتر محمز دکه اج آخا غریبیه و امد بیننجی وقتی خورتن ما الویدری وفات دبن الویدری حتی خاکا و شرطنا مریاجی کریاندنه بس الویدری خاکا ولات بیتر تحمز دکه و بیتر تا دپارێزە ئەجبەر وەیەکێ بانگەوازیان مشکەسی ئەوروپا سەرمستەوە هەرچە پارچەی کوردستانی کوی دەرێ قێرین و ئێش و زەحمەت و شەرچێ بە پشتگیریا هەرچە پارچەی کوردستانی بگرنج بەر هێریا مەدرێژە و زەحمەتی هێل پێشیامە هەنەم نەداوینە gelekî spas bû te birêz taz baş e endama kenekê belê temaşevanên hêja bi vî awayî weke ku hûn jî dîbînin li vê derê girse û qerebalixiyeke yek car zêde ji zimanzanên Kurd û ji ewan kesên ku di ber pêşxistina zimanê Kurdî de kar û xebateke bêhempa pêşkêş dikin tev îro bi hevdûra li vê derê kom bûne û carekê din jî piştrastî û têkeziyê li ser wê yekê dikin ku ew ê ستاتویا زمان کردی پیگه زمان کردی د سوریا نوداجی مسوگر بکن و حتی داویه او آلا زمان کردی لعرض زمان آخا کردستان برزو بلند بهیلن هاجی سکرتر پارتیا لیبرال یا کرد لسوریه ماموسه فرهاد تیلو او جل گلمه ماموسه سپاس کمش بو و درفته جبو ایرو جبو روژا زمان کردی هونه چه ببیجن چه پیاما ویا و پیوسته وکه خلک کرد لحد شهر پارچه کردستان جیرو و شوم و جبونا به پیش خستنا زمان می شیرین جبو به پیش خستنا زمان می دولمند پیوسته جیرو شوم و گله ما استراتژی که چه بده پیشی خوا و نه چه ببیشن پیاما وچی. سپاس دست بکه شخوا پرسا آهری گرینگ او گو ملت مگله کی پی مجول نابه مسئله زمان جبوچ پازده گولانه یعنی پازده گولانه 1932 میر جلالت بک بدرخان جارا پیشی کووارا خول شامه داخو یعنی کرن دا هات نفساندن به زمان لاتینی تیپ لاتینی او روش بو روجک پیروج بو زمان کردی یعنی هر تش مرکار ون دا بک مرکار وگرینه براستی تنی تشتک تنی مرن کار وگرینه او زمان ناسنامه می زمان رومتا ملتا زمان بردوام بونا جیانا ملتا د پیشروج د سردمه د گوتمی زمان رولکی لیستی یعنی گوتنک شهید نمر موسی عنتر هی دی بیجه دی دمات زمان مقدخه دکه زانم گوتل سر عردام دجی ناخواز زمان ما هوا زمان ما هر تشت د پیشروج دج بو زاروکه ما و بریجی بو پیشی ما گو پاراسن اف زمان ما ایرو دمك امتد دجين دما انترنتي دما سوشيال ميديا اوايا پر گرك رولك مزن بليزه د پیشکشتنا زمانه كردي ايرو شخو امد روشك نازكو هستيار دروازه بن روجاوای کردستان شخو تا گور سر اسا هر شهر پرچي کردستان پر گرينگ زمانه كردي بچ زازا کی بچ سوراني بچ كرمانجي ل زمانه كردي ل ايرو روجاوای کردستان د دمك نازكو هستيار امتد دروازه بن گو ايرو او کسی شوفینی نتو پرست و ایرو تخوازن زمانی کردی قدخه بکن ایرو برخوادانک مزن دبه تایبت جعالی جوانه ما و قاربن به پاریزن زمانی کردی و برخوادان هین بردوام به و دمافکی دستوری قانونی زکونی و قارب زمانی کردی جی خودت بگره و زارو قیمت پیش روزی ده زمانی دای که بردوام کن جیانا خو
باشه gelekî spas bû te Mamoste Ferhat Têlo sekreterê Partiya Lîberal ya Kurd li Sûriyê bi vî awayî bû temaşevanên hêja bêguman îro rol li seranserî axa Rojavayê Kurdistanê ew peyam derdikeve holê ku divê em tev di ber wê yekê da kar û têkoşîneke bêhempa pêşkêş bikin heta ku zimanê Kurdî di destûra nû ya Sûriyê da were parastin were naskirin û bibe xwedî statûyeke taybet ji ber wekê ku hûn jî tev dizanin temaşevanên hêja ev serê 15 salan bûne li ser vê axê ji qonaxa seretayî hetanî bi xwandina zanîngehê û hetanî bi astên xwandinên bilind yê cûr be cûr zarokên Kurd bi zimanê Kurdî yê şîrîn û dewlemend perwerdeya xwe dibînin. تاني بري منني نامه یک شب أنا رياض هذا بلكي روشنامة هذه مني سياسي سوري يعني هفكي شيء سوري أم نيسكي وين هذا بله تماشاوانên hêja wekê ku hûn jî dizanin niha li Rojavayê Kurdistanê pêvajoya entegrasyona demokratîk heye. Yek ji xalên girîng û ku herî zêde guftûgû û nîqaşî li ser tê kirin di pirsa entegrekirina saziyên rêveberiya Xweser li gel hikûmeta Demkî ya Sûriyê pirsa perwerdehiya bi zimanê Kurdî ye. Li gorî zanyariyên ku têne bi destxistin hikûmeta Demkî ya Sûriyê pêşniyaza wê yeke li Kurdan dike ku ders an jî waneya bi zimanê Kurdî tenê di her hefteyê de ji bû dema 2 saetan da di nava proseya xwandinê de di nava proseya perwerdehiyê de were xwandin lê bêguman gelê Kurd ji vê pêşniyaza hikûmetê gelekî acizin di heman demê de helwest û bertekên tûn jî nîşan didin. Bêguman Kurd wê yekê dibêjin çawa ev serê 15 salan bûne ku em bi zimanê xwe dixwînin em bi çanda xwe dixwînin ji ber wê çendê îro ro qet gengaz nîne ku hûn bên û pêşniyazekê wisa li ser me ferz bikin em ê divê bernameya xwe ya taybet ya îro da jî li ser van pirsan jî herî zêde nîqaş bikin li ser van pirsan jî herî zêde rawestin wekê ku hûn jî dibînin gelek kes jî li vê derê hene zimanzanê Kurd yê ji Rojavayê Kurdistanê mamosteyê methevan mamoste Deham Abdulfettah ew jî li vê derê li gel me mamoste ez gelek spas dikim te jî ji bo pêşxistina zimanê Kurdiya rast e gelek kar û xebatên bêhempa pêşkêş kiriye îro roj ji bo rewşa zimanê Kurdî li ser axa şoreşa Rojavayê Kurdistanê tu yê çi bibêjî çi peyama te ye îro bi boneya Panzê Gulanê roja zimanê Kurdî ها ام دركبن تشتي تقول لي جم نزي تبي بيجم براسي روجك بيروزي كو ملتي ما فيري ولو متشتاز بيرا خد بين ما زماني ما وكو قوتي هبونا ما نولو تاني اذا تشتكي اشترى بيجم بلكي كسين قوتي چه ارمان جاته هبلی دنیای چه ارمان جاته گو بسری پینوسی نیه پلاندن تو جاران نکبر نشانات فنگی شورش شو سرهلدانين كردي جديرو كحيرو جاي تف نبزان ابون نبزان ياري هاتن برتلف دشون هاتن رخاندن لوقت جو بينوس رولا خبلي زي وزانياري رولا خبلي زي هنكي تزاني بري تبكوفا يتشاوا كارو خباطا خبك ام بهيفين قوم كتبن ويقونا غيده قناغا زانياريه وزانسيه وقوم زماني خو بيش بخن وزماني خو بكن هبونا خو وبراستيج جو زماني ما تكر ام جي تقدرن وكو قال لك ازموني من لطهنا تيكشون زماني واجي تيكشون ساعتها تبقى سباسي ساوي ما مستقالك سواز جارك كدن بيروز و 15 گولانه لوجي اف جي بوي اوي پیام زمانزانه كرد ما مستدحام عبدالفتاح کو یک جه کسایتن دیار انتقاد زمان و دقادا چاندل روجاوای کردستان ته ناسکرن او جو وسا بو بحثا گیرینگیا ستاتویا زمان کردی کر گوت ملت کی کو زمان وی نه به ملت کی کو چاندا وی نه به و دمه هبونا وین بلتی هبونا و نتوی بخه دجیر گفو مترسیه که دجوار ده جلو راجی ایرو رو داخاز لکه چو خورتن کرد به تایبت ده کرن کو لسر اسا هر چهار پارچه کردستان لدورو بره زمان خو کوم ببن وی زمان شیرین و دولمند هر تم زندی دولمند و گش بهیلن زمان ناس نمامية نرخي جواكي نرخي أم بزماني بباريس
أفكدا 12 سالا أم بباريزن دستكفتية بيش ورشي بله تماشاوانین هجا و که هونجی دیبینن سمینارا سازک و کنه که بنقاش و دیالوگ پرس و برسو و رخنه و رخنه داینین خورد و گش و گر بردوام دکه نهاجی یک جه کسایت دیارین کنسیا سروکاتی یا کنگره نتویا کردستان کنه که ماموسا اکرم لگلمنه سپاس که ماموسا اکرم جبو به درفته هون وکی کنگره نتویا کردستان کنه که ایرو روشا زمان کردی لروجاوای کردستان چاوا دیبینه و ایرو چه خطری و گف لسر پیگه زمان کردیان لروجاوای باش بوه و کنگران تویا کردستانی جدما دهاتی دما زرکرین حتی انا بشه زمان تیده جبر زمان هبونا ملتی مه جهر بها تایبت پشتی روشا روجاوای کردستانی تی درباز بو دما داویده و رکفتنا بسونه کانونا داده روشا روجاوا توایده و روشا کردا پیوسته جی تفکر سیاسی کردی لروجاوای کردستانی تفکر سیاسی کردستانی لهر چهار بشه کردستانی بشکری از مانع کردی بکه و بتایبت لروجاوای کردستانی جبو ما مساج ملت سوری بتفاعیره و رژیم سوری که ملت کرد هنن و خدیم ماون و ملت کی اصیل سر خاکنگاریا خو جغرافیا خو لروجاوای کردستانی هر وها رژیم شامی و چند آلین عرب هنن دخوازن شر زمانی کردی بکن دما داویده جبرزان زمانی کردی هبونا ملتی کرده بردوامی ملتی کرده هر وها ام دیساجی دوباره کن پیوسته هر کس هر کسایت نتوی شخصیات وطنی چالک وانک جواکی پارتین سیاسی کردی لتوایی کردستانی و تایبت لروجاوای کردستانی پیشگیریا زمان بکه بیوک پیشگیریا ملتی کرد که پیشگیریا دوزا ملتی کرد که باشه ما مساوی که کنج دزانه سروک حکمت دمکیا سوریه دبن ناب مرسومه کی 13 هان درخست هون اوا مرسومه 13 هان کجالی الشرع بهات درخستن چاوا دبینن چه تبینین ول سروی مرسومه سپاس پرساتا پرگیرینگه اف مرسومه 13 ناگی و آستا که هیوین ملتی کرد بجی آنی پشتی 15 سال شورشی پشتی 20,000 شهید 25,000 شهید انساق پشتی اف خبات و تکوشی نهان ولو دیسا جی ام دیویژن اف مرسوم برابر بنگهک لی دخالق جی خالی وی مرسومی دی دبیجه زمان کردی زمان کی نشتیمانیه لأف نجري نكافية زماني كردي بيت ببا زمانك فرمي رسمي سر آستا سوري سر آستا دولتي سر آستا سازين دولتي هر وها جدائيك برمزن هي دناف زمان اجتماعي به وزمان کی فرمي به ام وك كونغران تويا كردستاني همو قال كرد لروجاوای كردستاني تفكر سياسي كردي بهمو بشيخه دبي ام كار بكن وام خباتي بكن جبو ام زماني كردي بكن زمان کی فرمي لسوريا ببا بي زماني عربي بيد بجي كرن لسر آستا سازين دولة سوري سر آستا دبستاني دولة سوري لكو كرد كبل شامي بل حلبي هبه كاربه بزمان داعي كي بخوينه باشه ما مسجبوكو أفيك بيك ورا جيرو شنبواك كونغريا نتويا كردستاني و استراتژیات شبه هون استراتژیه که چوا بدن پیشه خواب تایبتی جی جبون ناس کرنا ما فی پروردهی یا بزمان کردی دهمان دمه دو که وجه گوتی فرمی کرنا زمان ایرو هولدانی هنن جی همو آلیا دو تایبت کنگران تویا کردستانی که دیسا جی جوات گشتی کنفرانسی 26 نیسان اربی دانین دوی کنفرانسی دیسا انجامنی نه بین دارخستن مخرجات نینه كأف مخرجات لجور اتفاقية بسونه قانونية به يناير به لجور أستا لسر أستا مرسومة سيزدا به أف وشانداك نه ليفجريا سياسي دركبه أف شانده يجم جارين سركه بگفتگوی شامیره نقاش و تفاوض شامیره گرگ زمان به گرگ بشه زمان به هر وها بهوین دمک نزیک ده اف جی بجی به جبر نه سیاست تنیه ایرو زمان ده آستا سیاست ده آستا موافق شده
ام بهوینن دمک نزیده لیوگریا سیاسی لدار كذا شيء ببا ديسات جواتك برفرد شيء ببا قبل فقريات سياسي بشجريا شاندا تفاوض بك ويكجي مجارين تفاوض بشاميره زمان كردي ببا زمان كي فرمي gelekî spas bû temam sakra spas belê tema şevanên hêje bi wî awayê çima min ew pirs bi taybetî ji ber pirs û serkirdeyê Kongreya Netewîya Kurdistan kenekê pirsî ji ber ku wekê ku hûn jî dizanin kenekê sîwan û lêvegera partiyên siyasiyên Kurdî û Kurdistanî li ser rasta her çar parçeyê Kurdistanê ji ber wê çendê wekê ku we jî dîtî kenekê ku ew stratejî û plansaziya kurdewariyê durust dike, dadîne plansaziya wê çê dike ji ber wê çendê me ew pirs wan pirsî ji ber wê yekê wekê we jî dîtî birêz Ekrem Heso têkezî li ser wê yekê kir ku stratejî û plansaziya wan ya sereke û ya diyar ku jîr û şûnve fokusa wan kar û xebatê wan wê tev li ser be ew jî pirsa parastina zimanê Kurdî fermîkirina zimanê Kurdî û garantîkirina zimanê Kurdî di destûra nû ya Sûriyê de ya ku ew soza Kongreya Netewîya Kurdistan kenekê ew e ku divê ew bi hemû hêz bi hemû karîn û şiyanên xwe an ku hemû delîbe û derfetên xwe ji bo wê yekê seferber bikin ku zimanê Kurdî pêgeh û statuya zimanê Kurdî di destûra nû ya Sûriyê de bi xal û madeyên yasayî zagûnî qanûnî bête garantîkirin ji ber wekê hûn jî dizanin eger pirsên wisa di nava destûrê de neyne garantîkirin madde û xalên taybet bi wan nîn bin wê demê pêvajo ku derbas bibin wê demê egera wê yekê heye ku hinek yasayê nûv jî barin derxistin ji ber wê çendê kenekê û berpirsên ziman û çanda Kurdî saziyên zimanî li Rojavayê Kurdistanê wê yekê dibêjin ku divê mafê zimanê Kurdî di destûra Sûriyê de bi xal û madeyên yasayî bête garantîkirin. Kurdî de kedû pêkoşîneke mezin dane wê semînera me pêşkêş bikin her du mamosteyê me هي دواري زانستي دا دواري ويجي دا دواري هلبستي دا دواري تكنولوجيا لبستي جبر فيدشتي بله تماشاوانên hêja em ê pirsa gelo 2 saetên dersên bijareyên bi zimanê Kurdî têra xwendekarên Kurd dikin û di heman demê de mirov dikare vê di aliyê hiqûqî di aliyê qanûnî û yasayî de çawa binirxîne li gel min parêzer Mamûse Delal heye Mamûse dem baş spas dikim ji bo vê derfetê wekê hûn jî dizanin hikûmeta demkî ya Sûriye dibêje ji bo xwendekarên Kurd tenê 2 yan jî 3 saet di her hefteyê de dersa Kurdî bila ji bo wan were pêşkêş kirin mirov dikare vê yekê di aliyê hiqûqî de çawa binirxîne di aliyê qanûnî û zagûnî de سپاس خۆتە دالی حقوقی دەگوت ئەس پۆ مامۆستی زانینگەهێ بخۆشمە ینی ئەت زانینگەهێ دەژ دەرساتم حقیقەتەکە ڕۆژێکە کێفخۆشیە گو ئیرۆ ئەم جەژنا زمانی کوردیە ئیرۆ هەمی باژارێن ڕۆژاوایên کوردستانی ئەڤ ڕۆژ لە دارت کەوێ لێ بەری vê bi demekê jî li ser onlaynê bi Ewropa re di çend dewleta de me nîqaş hatin kirin şûlê 7-8 saeta ji bo zimanên Kurdî got 2 saeta bê ji xwe em zanin got خصوصیتا باجارên Kurdî heye 2 saet têrê nake dibistanê me hazirin ji roja ewil de heta wekenha neb saetekê di duwa ew her saetê godanîne jî ew saetê hanekê yani necah û risûk têde nîne fa ew nake yani ya dixwêne ya naxwêne ew xwe gerekî ew ziman dema wextê godat xin zimanekî resmî bê fêmkir wextê got em dijin wela zimanekî wetanî ye zimanê di duwa ye ne zimanekî yani resmiyeta wê nake di hundirûyê Sûriya de bigiştî nego inu wela îro meselen di bajarê Qamişlo û Serêkaniyê û Dêrikê û Tiltemrê û Dirbêsiyê wana tenê ev Kurd hene na Kurdê me li hemî coğrafya Sûrî îro hene li Derعayê hene li Ezqiyê hene li Şamê hene li Hemayê 400 gun hene li Idlibê bixwe hene li Helebê hene yani ew bibê nemunek ji wan di her saetê hadive ممكنه يعني اما دباجارين كردي ده 2 ساعات حقيقتك تريناك في دبستان كردي بيشوا دبستان عربي هبن دبستان كردي جو هبن في آلي ده باشا ماموسه ایرو رو
جبوك زمان كردي بشوي كي فرمي دستورا نويا سوريا دوره باراستن ji siyasetmedarên Kurd, ji partiyên siyasiyên Kurd, ji zimanzanên Kurd, ji çalakvanên Kurd çi tê xastin? Pêwîst e ew stratejiyeke çi bedin pêşiya xwe? نها شورش دنیا يقول هنا شورش زمان جي حمي شورشا زحمت را براسيجي يعني ام هيفيدان جوا سياست مدارا وحوالين جو ايرو كارد كان دبرفي تشتي هذا دانوستاندنا نافرا حكومت دمكي وكسن ايرو جو ام ليفر وكر رونج افاي كردستاني زمان سركية يعني بري سياسته وبري حمي تشتي جركي زمان دا كفي دستوري ونجو انه زمان تاني زمان انها ام مناهجي خيرو تدريس مناهجها دفي او مناهجي هانيك ورجرنا كردي هاجرجو او مناهجي الجمع قبول جينكن او مناهجي جو اموانك اتفاقك نبرا ما تشي ببي او زماني هانيك او منهاجي هانيك ام ورجرنا كردي تفلي واناكي اما وكجو او بخازن شغلو قبول نابي اما المساله زمان ده زماني دايكيا دري وكا زماني انسان بخوجي دري زمان تحل نازدكي وشيري نازدكي وتوش نازدكي وتحل نازدكي لي زماني خوي اساسي اي دايكا خو دماغو دبي او زماني اساسيه يعني الكيجان الدولة دبي يعني هاجر انجليزي بي فرنسي بي تركي بي بتشرنجي خو ببي او زاروك زماني دايكي بيكتيني وامجي سروي زماني ام دبيجن شورشا هري مزن شورشا زماني ما ام قبول لكن جو اف زمان تيك هري وان هاكي دحام عبد الفتاح دبيجي وقالك نمونه انينا سر مساله زمان بيتشاوا جو ام كاربن في زماني هانيكي ام بباريزن بافو كالا باراستيا دبي فيجا ام بيش بخن وام باريزن سباس يجورتكم ساعات خوش يعني Gelekî spas û temam setalal spas. سباس صار بربي Belê temaşavanên hêja bi vî awayî مرۆڤ لە دەور و بەرێ زمانê xwe şîn dibe mirۆڤ li dev û berên zimanê xwe bijîn û jiyar dibe ji lewra îro rojî çalakvanên Rojavayê Kurdistanê zimanzanên Rojavayê Kurdistanê siyasetmedarên Rojavayê Kurdistanê ango ji serê zar û zimanên kolan û cadeyên Rojavayê Kurdistanê yek peyam û yek mesajeke dîrokî berz û bala dibe çi ye ew jî wisayê ku heta dawiyê em ê li dewr û berê zimanê xwe kom bibin heta dawiyê em ê bervanî û parastinê di ber zimanê Kurdî yê gencîne û yê dewlemenda bikin bi taybetî wekê ku em dizanin îro ro li ser axa şoreşa Rojavayê Kurdistanê ji şoreşa 19 Tîrmehê û heta îro ji bo ku alaya zimanê Kurdî tim berz û bilind bimîne ji bo ku zarokên Kurd îro di dibistanên xwe da bi zimanê Kurdî perwerdeyê bibînin bi hezaran giyanên pak û zindî canê xwe dan xwîna xwe dan îro rojî gelê me bêguman bi wê ferqa dîrokî bi wê hişmendiya kolektifiya parastina ziman û çandê Kurdî tev digere wî ro tev dibêjin zimanê me nasnameya me eger ziman nebe wê demê em bixwenînin eger ziman nebe wê demê ne mumkin e ku em jî bibin xwedî statû ne mumkin e ku em jî bibin xwedî pêge ji ber wê çendê parastina ziman û parastina destkeftiyên ziman ku li Rojavayê Kurdistanê di heyama salên derbasbûyî de hatine pêşkêşkirin ew peyam berz û bilind dibe. خود کرد اما چه بویت کرد گذر جبرداز دیه شام سعید نورسی یکش کسایتین کردایی آوارتی براستی دامزینا سزکی ده ازوینا محمدون کده کمتی ناسکرنا زمانی کردی فرمی کردنا زمانی کردی گردای پرسا سیاسی کرد Belê temaşavanên hêja niha jî ji rêveberên Kongra Netewîya Kurdistanê kenekê Mamûste Slêman İlyas li gel me ye. Dem baş Mamûste Slêman İlyas spas dikim ji bo vê derfetê. Em hema ji wê sualê ve dest pê bikin. Hû niha rewşa zimanê Kurdî li Rojavayê Kurdistanê çawa dibînin û niha çi astengî û çi xeterî li ser rewşa zimanê Kurdî li Rojavayê Kurdistan û li Sûriyê bigiştî hene. بله سپاس شوارش سپاس که هون آمده بونه و چالک یا گوکنه که اساسی از مانی کردی چی که براسی ویدمی هر ده پازار و جاده همی جهانی جه کرد هنه که چالکیت کنش بو زمانی کردی جبر وی که روز آوا جهگو ایرو ام گلگی ام کارن به براستی که فکری بیجن است از مانی کردی و برنگێکی گلکی باش 2000
وشارده وبازده وشازده وحتى انها قلكي استا زماني كردي باش بو جفكرنا سازي زماني كردي باش دبستاني زماني كردي باش زاني قهب زماني كردي يعني رو لك قلكي باش ليست دوي مسألة دا ريفا بريا خسر يعني جهي گلێکی سپاسی بوو ئەف زمانی کوردی درۆژاوای کوردستانی دا ها ئاستێکی نها نفشێکی باش مەزنچی بۆ ji کووردە زمانی خۆ پێوە دەزانێت یعنی زمان نەدیزانی بە زمانی گۆ بە زمانی خۆت ئاخوی کوردیت زانی گۆ ئەو ناکێ زمانی وی کوردیە ئێدایکی کوردیە بەرێ ئەم مەژدایکی خۆ فێری زمانی کوردی بوون لێبەرێن ها سازیە کوردی سازیە زمان هەنا ساز دبستان هەنا زانینگە هەبوو بۆ زمانی کوردی ji ber vê yekê ez gelkî kêfxweşim bi rastî got bê asta zimanê kurdî ya got ha got zarokê me ev nivşên û gihayê de û ez gelkî bawerim got zimanê kurdî hewin da dibêt Rojavayê Kurdistanê ji niha pê de yanî ji ber ku bi seda ev metabe çêbûn çapxane çêbûn bi zimanê kurdî helbestvana bi zimanê kurdî danî nivîskara bi zimanê kurdî danî yanî berê êmel cemet kes شورش زمان يعني زمانی کوردی بوو براستی یعنی تشکی گەلکی جهێکی خۆشیە و زمانی کوردی هایێ ئاستی بکەدا کارکەری مەجای زماندا گۆر دێبەریا خۆسەر دەکارکرد باشە مامۆستا وەکە گونج دزانن نا حکوومەتە دەمکیە سووریێ ji bo zimanê Kurdî ji bo xwendekarên Kurd yani ew ji xwedî pêşniyareke wîsane dibêjin her hefteyê bira tenê 2 saet bin yan 3 saet bin hûn vê daxwaza hikûmeta demkiya Sûriye li ser pirsa xwandina bi zimanê Kurdî çawa dîbînin gelo 2 saet 3 saet ji bo zimanê Kurdî têrê dikin نا أبدا قط تيري ناكي وقت بيجم أم سرفينا ناسكن يعني مثلا تا زمان وكان هذا زمان سري جماعة مستيقون هذا أخيرا يعني زمان ناس نما ملاتا ناس نما وايا يعني أم زماني خنابل زماني لازم برورده بزماني كردي شيء يعني نسعة كنتو بس بينا ورجراندن يعني مناهج دبستانة بين ورقراندي زماني كردي جبرجو وكان هم موجود نفشكي مظنشي بوج كردي رجعواي كردستاني شخورنا كاري ما هوزانم زماني كدي يعني فيري زماني كدي نبون زماني كردي بيبا جبروا أم تخازن قول نبس 9 كتبي وإنما مناهجي أو مناهجها بين ورقراندن بزماني كردي وزماني كردي وك زماني فرمي نيكي وكان اجتماعي فرمي إيه سوري بجارتن وبوسقاندن باشە gelekî spas dikim ji bo te mamoste Slêman İlyas سپاس شوارجی سپاس سعد کوردی در کدو پیکوشینک مزن دانه و سمینار ما پیشکش بکن هر دو ماوستای ما هي دواري زانستي دا دواري ويجي دا دواري هلبستي دا دواري تكنولوجيا لناستي جبر فيدشتي بله تماشاوانên hêjawekê ku hûn dibînin semînera ku ji hêla kenekê û sezekê ve hatiye organîzekirin bi nîqaş û diyalog û pirsên dewlemend û berfireh berdewam dike niha jî mamoste Samî Fettah endamê saziya zimanê Kurdî sezekê li gel me ye ev zê li gel wî jî diyalogekê pêk bînim di derbarê rewşa zimanê Kurdî li seranserî Rojavayê Kurdistanê û çi astengî li pêşiya pêşxistina ziman hene û divê ji îro şonva kar û xebateke çawa were kirin ez ê van pirsan ji mamoste Samî bipirsim spas dikim mamoste Samî ji bo vê derfetê ez destpêkê dixwazim em biçekî ser wê yekê rawestiniha bi giştî li seranserî Rojavayê Kurdistanê bi şêweyekî giştî û rewşa ziman çawa dîbînin û çi astengî yani li pêşiya pêşxistina zimanê Kurdî li Rojavayê Kurdistanê gelek spas bo we spas bo vê derfetê jî ji xwe em rewşa zimanê Kurdî li Rojavayê Kurdistanê kêm zêde heta radeyekê li berçav e li pêş xelkê helbet astengî û zehmetî hene ku em têra derbas bûn lê ev ya zêdeyî 10 salan e ku minhacên perweyteyî ji refayekê û heta zanîngehê bi zimanê Kurdî serbest hatina amadekirin îlo nifşek hep temamî bi wî zimanî dixwîne wekî got herkes dizane ji
جبر ویکی جی ما قوناغین گلکی گرینگ درباز کرنه آستانگی کلم لپیش مهنه هلبت لپیش مهنه دوان 10 سالین گو زیده 10 سالین گو ما درباز کرن حتی رو جایی رو کارم ببیجن گوهین چی استاندارد که دواری ریزمان ده بخورد قایم به بریاره که فرمی نهاتیه کرن لگل ویجی فرهنگ زانستی فلسفی بوارین زانستی بوارین جانیین جدا نهات آماده کرن سدما وەیەکێ چنە کو حتا ناتشتێکی وسا نەهاتیە لێکردن نهاتیە دروستکردن. براستی یعنی ام نکارن زمان جه سیاست جدا بکن جبر ویه که باندورا روشا سیاسی آگو سرانسری سوریه تیر در باست بو باندورا که خورد هبو لویه که هر چند دیره و بریا خواست رو سازین پرورده به تمامی گاوا هولین ویه که ددان جار جاران کلمین دارایی راستی ویه که دهاتن بودجین گنجاو و تیر جبو ویه که ندهاتن ترخان کرن لگل ویه که کمبونا کادره کی پرورده کلی پسپور جبو کرنا وان خباتانیان جبجه کرنا وان خباتان دیسان جیتن ابو جبرگو گاوا گمه دست بیکر مجنج صفر دست بیکر مج بنیا صفر دست بیکر جبروی کی افتشت حمود ویل برچاورن دست بیکر روشا سیاسی آماده کرنا کادره کی پسپور لگل گو ترخان کرنا بونجین گنجاو جبو کرنا وان خباتان اوانا گشتی گاوا گو گورن آماده کرن ام دکارن ببیجن بشک مزن ج وان کلمان هاتن چوساندن ام دکارن ببیجن گاوین گرینگ تین آویدن جبروی کی قوناغین گلکی گرینگ گاوین گلکی گرینگ هاتن آویدن لهینا جنل گوری پیوستیان هین باش هما مستوى که توجی زانی شام نهاد بیجه جبو زمان کردی جبو زاروکن کرد تاني هر هفته 2 يانجي 3 ساعات هون لهمبري ويا كي تشد بيجن قالوا 2 يان 3 ساعات تيرا پروسه پروردهی بزمان کردی که براستی ام وقت تازیه زبانی کردی و اجی وکی اندام کی تازیه و همجی وکی جوانه کی کرد به تأوای نای قبول کرد جبر کو ام پیکاته که رسن لسر خاک سوریه ام دبیجن روجاوای کردستانی لی ام پارچاک ج اردنگاری ج جغرافیا سوریه اینه زمانی من نه زمانه کی اجتماعی سوریه نه زمانه کی چاند و فلکلوری نه زمانی ملت کی خودی هبونه گل سر خاک خود دیروکی دیجی جبر وی کی زمانی مدوی وکی زمانه کی فرمید دستور سوریه ده ولا ناسی جبر ويجي أفغان هانكي جاني حكومة سوريا أو قطنين قبول كرن دفي بدي هرتشتي زماني كردي وكي زماني كي فرمي لقل زماني عربي ودستور سوريا ديانو ورا ناسين أنجو ورا ناس كرن لقل به كي جي دفي همو باورنامين خوندكاران وهمجي خباتين جوهاتنا كرن دفي ورن أري كرن جالين سازين بيوندي دار حكومة نافندي وجبوكو أم بخوازين يعني خواستك آمه هبه هگر حکومت شامی بیان امجی که ببیجن از بیواجویا تفلیبونی يعني انتگراسیونی بسری ببه دوی افغاورن آویتن و ام دستی خوب راستی جی تیخن دستی هفته جبوگو که ام کاربن سوریه که جبو تواهیا پیکاتین سوریه آوا بکن جبرویجی دستین بجاره قطوی نین قبول کرن دوی پرورده بگشتی به زمان کردی به نه زانست هر زانسته ام ببیجن اردیگاری ام ببیجن فیزیک ام ببیجن کیمیا بیرکاری هر زانست او زانست ام تکارن منهاج حکومت ورگرین لیش جبو مثلا چان دیروگ ماده این زمان اوانا دوی جعالین کمیته منهاجان بله خود دری کفتنا بیستونه هی قانون ده اوی کاتی یعنی پاراستنا تایبتیا هرمین روجاوای کردستان یعنی هرمین گوگ کردلی هنم اجبر ویجی ما هگه زمان نپاراستی و او تایبتیت کرده ما اجبر ویجی که گاوین دست بکی دوی زمان وکی زمان اکی فرمید دستور ده وکنه ورا ناس کرن ایدی گاوین دی وکی امبیشن اوتوماتیک تینا آویتن بله گلکی سپاس بود تمام است سامی فتح سپاس کنش بود در فد اندام سازک سپاس بله تماشاوانین هیجا به وی آوایه و که کوه جدیدی خباتکار سازی زمان کردی سازکی اوجی داخاز ویا که دکن پشت راستی و تکیزی لسر ویا که دکن کو دوی مافی زمان کردی دستور نویا سوریه دا به شیوه کی یاسایی دنوا دستور نویا سوریه دا ور جیب جی کرن و بوی آوای جواکا کرد گله کردجی و که همو گلندن بکاربن به شیوه کی سربست دنوا سوریا نو دا و با آوای کی گارانتی کری به چاندو زمان و کلتور و بخابون خواه بشی.
ریا تازه بلکی روزنامه دیمنی سیاسی سوریه یعنی هفکشه سوریه ام نزیکی وینا بله تماشاوانین هیجا افسر 15 سال بونه پیل روجاوای کردستان شورشک گلمپری هیا شورشک گشودور هیا شورش روجاوای کردستان دهمان دمیدا وک شورش زمان جو بناوا روپل دیرو که دا جه خواه گرتیه لپشتی اف پیواجویا و گوهیزو و گشدان داویه این که سوریه دیرا درباس به حکمتا دمکیا سوریه دبیجه بلا درسا کردی دناوا پروسسا خاندنه دا تنی هر هفته وک دو دمجميرن جارتا جي خوا بكرة بيقومان وكي كواجديتي دناوا نقاش و ديالوجين وجبه سمينار هبش يا حردو سازين كردي و كردستاني سازتو كانت يبا شتاتا نقاش كرن نقاش سروية كيتا كرن كو جير و شنوا قد جنگاز ممكنونكو او درباره پرسا زمان كردي دا گاوان بپاش و باوشن جبر كويرو رول سراحة روجاوای كردستاني منهاجة كي خورتية بزمان كردي هاتي درس كرن ده همان دمیدان نفشکی زانه و پروفسیونل لسر زمان کردی هاتیه پرورده جبروی چنده جاره کردن در پرس و سرکردن روجاوای کردستانه تکزیل سروی کردن که ده پرسا انتگراسیون دموکراتیک یعنی گل حکمت دمکیا سوریه دا او پرسا زمان کردی و که خطا کسور حتی بگیرن حتی پاراسین دبروی کرده بکن و به تو آوایک جو آوایان او تعویزو گاب پاشتاویتن درباره پرسا زمان کردی دا ناویجن هم گود بیجن پرسا زمان خطا میا سوره بیجشتی وکیک وجدیتی پیامین کوجوه داره درد کبن پیش او جی او کو امجی روشون و تر همو دلیبه و درفت و کارین و شیانین خواه جبو فرمی کرن از زمان کردی پاراستن اوی به دستور نویا سوریه دا وره گارانتی کرن اما تب دوی چارچوه دا کارو خبات بکن امجی بوی آوائی دگیج داویا برنامه خواه بلا روژین و همو بچاند و زمان و کلتور و فولکلورا کردیا دولمن داگرتی بون سپاس کلمت همه شکر خاطره و